السلام عليڪم سر پرڀاتي جي مختصر تشريح پرڀات جي معنيٰ آهي سج اڀرڻ کان اڳ وارو وقت. پرهه ڦٽي پرڀات هي ڀيرون ٺاٺ جو راڳ آهي. پرڀات جو ڳائبو آهي. سر پرڀاتي ۾ ڀانن ۽ مڱڻهارن کي مشورو ڏنو ويو آهي. اهو سندن وڙ ئي ناهي جو صبح جو ڪليء ۾ ڪينر ٽنگي ويٺا رهن. کين ڪيرت ڀڄن کان سواء ڪير مڱڻو چوندو؟ هن سر ۾ شاهه سائين لس ٻيلي جي هاڪاري حاڪم سپڙ سخي جي سخاوت جي واکاڻ ٿيل آهي، جو صبح جو اٿي سخا جو در کوليندو هو. هو سخا ۾ پنهنجو مٽ پاڻ هو. هڪ ڏڏ مڱڻهار کي به هڪ سئو تازي گهوڙا انعام ۾ ڏنا هئائين. صبح جو سوير اٿي ڌڻي جي عبادت ڪري ڪم ڪار ۾ لڳي ويندڙ کي به پرڀاتي چيو ويندو آهي. اجهو پرڀات ويهاڻي، اٿي روء. ڇو ته سڀاڻي تنهنجو تنهنجو ساز پٽ تي پيو هوندو. تون سيراندي ڪيو ساري رات سمهيو ٿو پوين. جاجڪاڻي ذات جو اهو وڙ نه آهي جو چارڻ اهي چئجن جن کي ڪو سک نه آهي. جي ڪلهن مٿي ڪينرا کڻي حقيقت جي راهه پڇن. اي مڱڻا تون سپڙ در وڃي سوال ڪر ته قيمتي انعام حاصل ڪرين. سپڙ جي معنيٰ ڌڻي تعاليٰ مڱڻو انسان آهي. هو سپڙ جو ڳجهه ڳجهه ۾ ڏڏن کي ڏئي ٿو. ڪيرت ڪندڙ جي اهي سڻن ته ساز ڀڃي پرزا ڪري پٽ ڇڏين. جيڪي بندو ڪري سو مڙيو ئي ڏوهه آهي. سپڙ چوي ٿو ته اوهين مون کان مڱو، ڇو ته مان اوهان جو آهيان. منهنجو در ڇڏي ڇو ٿو ٻين جي در وڃين؟ جي ٻيا ڪجهه ڏيندئي ته ٻئي ڏينهن ميڻا ڏيندئي. سو سپڙ اڳيان ليلاء. تون سپڙ آئون سيڪڙو، تون صاحب مان سگهه، تون ڏاتار آهين مان ڏڏ، تنهنجو سڏ سڻي ڪلهي پاتم ڪينرو. سپڙ ڌڻي رڳو چارڻ جا چت ٿو پرکي. ذات تي ڏات ناهي جو وهي سو لهي. هو اٻوجهن جا انگل آرا سپڙ ڄام ٿو سهي. شاهه سائين جي ڀران مون ڪجهه بيت ۽ هڪ وائي پيش ڪريان ٿو. ايء نه مرڪ مڱڻن جو رکن سرندو سر هيٺيان، ڪي نه وڄائن ڪينرو ساري رات سمهن. وڃائي ويل وهاڳ جي کونگهرا خوب کڻن، سي ٻوڙا هٿ ملين وين ويل وريام چوي. سو نه سڏجي ڀٽ جو ساري رات سمهيو، ڪيائين ننڊ نڀاڳ جي چارئي پهر چٽ، اهو نڀاڳو نٽ ڦرجي ويو فقير چئي. مڱڻو آهيان معذور، ڪندو سو ڪوهه، منهنجي منجهي ملول ٿيو هان، ڏسي پنڌڙو ڏور، ناهي همت هلڻ جي جهوري ٿيو هان جهور، اچي لاهي اگهي جو سپڙ ڄام سور، وصل جو وريام چئي پل پل پوي ٿو پور، اچي هيڻي تي حضور ڪرڪو فضل فقير چئي. مون ڍٽو تون ڍڪڻ مون ڪين تون ڪافي، مون شقي آهيان شيخ چئي تون شاهه آهين شافي، مون پليد تون پاڻي مون سينواريل تون صافي، مون فقير تون فضل مون لوهه تون سون صرافي، مون مندو تون معافي ڪر ڪو فضل فقير چئي. مون ڍٽو تون ڍڪڻ مون ڀيٽون تون ڀال، مون کک تون خوشبو مون لڏ تون لال، مون شقي آهيان شيخ چئي تون لالڻ آهين لڄپال، اٿي هيڻو منهنجو حال ڪر ڪو وارث وڙ وريام چئي. پرڀاتي ۾ سائين وائي، ادا ڇڏ آرام آهي ويل وهاڳ جي. ٻيلي ڌڻي ٻاجهارو سڏي صبح شام، اٿي وجودان ويجهڙو ڪڍ دوئيء وارو دام، سخا در سخيء جي ڪر سويرو سلام، ڪڍ سر ڪينر مان ڪيرت وارو ڪلام، سخي سوالين کي ڏي ٿو اڻ ملهيو انعام، سرندو رکي سر هيٺيان سڏائين گداگر غلام، ڪلي نه ٽنگ ڪينرو وڄائي تون وريام، ادا ڇڏ آرام آهي ويل وهاڳ جي.